كعتقو كدعاتيوم ጭፍራ ወያነ ካብ ዝተመስረተሉ ሰብዓታት ክሳብ ሕጂ ኣብ ሓንጎሎም ንዘንበርዎ ሓደ ሓሳብ ክልውጥዎ ከም መሓይሽዎ ይኹን ሓንሳብና ሓዋሩን ከገላግልዎ ኣይክእሉን እዮም ወያነ ከማ ውሽጢ መቃብር ኮፍ ኢሉ ዳግማይ ብህይወት ንምንባር ኣብ ትርጉምን ውጽኢትን ዘይብሉ ቃልሲ እተጸምደ ውድብ ነይሩ ከምኡ ነይሩ ሕልሚ ወያነ ንዓባይ ትግራይ ብዋጋ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ክውን ንምግባር ነይሩ ኤርትራ ብጌጋ እተፈጥረት ሃገርያ ክትፈርስ ድማ ኣለዋ ትግራይ በአንጻር እዚ በዚ ሕጂ ሒዛቶ ዘላ ጂኦግራፊያዊ መልክዓ ምድሪ ክትቅጽል ዘይኮነት ዓባይ ወደብ ዘለዋ ሰፊሕ ናይ ሕርሻ መሬት ትትውንን ኣብ ቀርኒ ኣፍሪካ እታ እንኮ ማእከል ስሕበት ጂኦፖለቲካዊ ዲፕሎማሲያዊ ስትራቴጂያዊት ሃገር ኮይና እናተፈርሐት ክትቅጽልያ ዝብል ነይሩ ሕልሚ ናይ ወያነ እንታይ ዝበልዎ ሕልሚዩ ንኻልኦት ጨፍሊካ ንስኻ ክትሃጥር እቲ ኣዝዩ ዘደንጹ ጭፍራ ወያነ ምስ ግዜውን እንተኾነ ከይተመሓይሽዮም ጠፊኦም ዘለው ነቲ ኣብ 1975 ዘጽድቕዎ ማኒፌስቶ ንዕኡ ዋላብዚ 21 ክፍለ ዘመን ውን ደጋጊምካ ካብ ምንባቡ ክገላገሉ ይከኣሉን ስለዝኾነ ድማ እዩ እቲ ኣብ ቀጻሊ ዘውጽኦ ሰነዳቶም ንሁሉ ፖለቲካዊ ቁጠባዊ ማሕበራውን ዲፕሎማሲያውን ኩነታት ኢትዮጵያ ኣብ ግምት ዘእትዉ ከምቲ ሄግል ዝተባህለ ምሁር ዝበሎ ጃንዳ ወያነ ካብ ተመክሮ ይተማሃሩን በአንጻር እዚ ግን ፍጹም ኣይርስዑን እዮም ሓቂ ዘሎ ዝብላዕ ዘረባዩ ከመይሲ ቅድሚ ዓመታት ኣብ ደደቢት ንዝጸሓፎ ማኒፌስቶ ጭፍራ ወያነ ከይረስዑ ነቲ ጽሑፍ መጠረዚ ጥራዮም ዝቕይሩሉ ዝነበሮም ኣብቲ ማኒፌስቶ ከም ጸላኢ ዘስፈርዎ ኣብዚ ዳሕራይ ግዜውን እንተኾነ بعينهم ጸላእ ኮይኑ ይዝቅጽል ነዚ ጸላእ ዝብልዎ ድማ ይወግዎ እንተኽኢሎም ካብ ገጽ ምድሪ ከወግድዎ ይጽዕሮም ኢትዮጵያ ብኸምቲ ዝበልዎ ኣብ ትሕቲ ምቁጽጻሮም ክትከውን ክትከፋፈል ክትመቃቀል ኣለዋ ዝበልዎ እንሆ ኣብ ዝሓለፈ 27 ናይ ስልጣን ዓመታቶም ተዋሲኦምሉ ነይሮም እዮም ኩናት ኣሳዊሮም ንሕድሕዱ ብሄራት ኢትዮጵያ ኣባሊዖሞም ክሳብ ሕጂኻ እቲ ንሳቶም ዘሳወርዎ ሓዊ ንብሄራት ኢትዮጵያ ይባልዑም ኣሎም እቲ ካብ 2020 ዝጀመረ ኩናት ነካይዲኦም ዝያዳ ዘነጸረ ነይሩ እቲ ብህዝባዊ ማዕበል ስልቲ ኩናት ዝጥቀሙሉ ካይዳ ካብታ ዝተፈጠሩላ ዓመተ ምህረት ማለት 1975 ዝጀመርዎ ምንባሩኻ መን ይርስዖም ኣብ ልዕሊ ኤርትራ ዘካየድዎ ኩናት ብሙሉኡ ናይ ቀረባ መዘኻኸሪ ሰነዳትና ዘስፈሮ ሓቂዮም ድሕሪ 2020 ሙራር እዚ ሰሜን ናይ ኢትዮጵያ ድማ ብዝለዓለ መልክዕ ነቲ ቅድሚ 100 ዓመታት ምዕራባውያን ዝተጠቕሙሉ ህዝባዊ ማዕበል ስውር ኩናት ተጠቒምካስ ኣብ መወዳእቱስ መጥፊኦም ኮነዳ እቲ ኣዝዩ ዝገርም ድማ ኣብ ናይ ቀደም እዋን ቃልሲ ናይ ጭፍራ ልዕሊ 250,000 ተጋሩ ኣጨፍጭፎምን ኣቕቲሎምን ከም ዝኣተው እንሆ ታሪኽ ትማሊ ዝፈልጡ ምስ ናይ ሎሚ ኣካይዶም እናተኣሳሰሩ ይገልጽዎ ኣለዉ ካብ 2020 ዓመተ ምህረት ክሳብ ሕጂ ካብ 1,000,000 ንላዕሊ ዝግመቱ መንእሰያት ተጋሩ ከም እተቐትሉ ብወግዒ ክሕበር ጀሚሩ ኣሎ እዚ ድማ ኣብ ኩናት ጥራሕ እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ጃንዳ ወያነ ኣብ ስልጣን ኣብ ዝነበረለን 27 ዓመታት ኣዝዩ ብዙሕ ግፍዕታት እዩ ፈጺሙ ቀንዲ ዕላሙ ንምትግባር ድማ ነዘን ዘስዕባዩ ዘተኩር ነይሩ እዚ ጭፍራ ዕምሪ ስልጣኑ ብኸመይ የናውሕ ነቲ ኣብ ማኒፌስቱ ዘስፈሮ ምምስራት ዓባይ ትግራይ ብኸመይ መሰረት የንጽፍ ብዘይካቲ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዝተኸተሎ ፖሊሲ ከፋፊልካ ግዛእ ነተን ኣብ ጎረባብቲ ዝርከባ ሃገራት ቀርኒ ኣፍሪካ ብኸመይ ዓብሊሉ ኣብ ዝፋን ቀርኒ ኣፍሪካ ይድይብ ንድጉል ሕልምታት ሃገራት ምዕራብን ኣሜሪካን ብኸመይ የሳልጥ ተኣማኒ ንምዃን ካብኡ ንዝሕተት ዋጋ ብዘየገድስ ዕንወቱን ዝኸትሎ ኣሉታዊ ሳዕቤናቱን ብዘይ ምጽብጻብ ንዝተዋህቦ መምርሒ ብኸመይ የተግብር ዕቑር ሃብትን ጸጋን ኢትዮጵያ መዝሚዙ ሕልምን ክውንነትን ንምጥዓም ንተጋሩ ኣብ ኢትዮጵያ ኣብ ቅርሕንትን ምእታው ዝወሰዶ ኩሉ መልክዓት በደል እንሆ ሎሚ ዋግኡ ክሳብ ክንደይ ከቢድ ምዃኑ ብተግባር ተረጋጊጽሎ ንኹሉ ብሓይልን ብኹናትን ክትፈትሕ ምድላይ ካብ ሜዳ ትግራይ ተማሊእዎ ዝመጸ ህያብ ማኒፌስቶ ናይ ዝጭፍራዩ ዝኸበርኩም ተኸታተልትና ህዝብን መንግስትን ኤርትራ
ከበርባዓታት ጀሚሩ ንስተጓዓዘሉ መስርሕ ንድሕሪት ምስ ንፍትሾ ንዝሓለፈ ከም ተመክሮ እናተጠቕመ እናመሓየሸ ብሓድሽ እናቐየረ ካብ ሕሉፍ ጌጋታቱ እናተምሃረ ስለ ዝተጓዓዘ ጥራይ ድማዩ ዓወቱ ጨቢጡ ናብ ዝርከበሉ ደረጃ ዝተሰጋገረ ሃገራት ምዕራብ ይኹኑ ኣሜሪካ ንመንግስትን ህዝብን ኤርትራ ብዝግባዮም ዝርድእዎም በቃላቶም ተዓምፂጹ ንገዛእቲ ስርዓታት ኢትዮጵያ እቲ ሽዑ ብዝገብሩሎም ዝነበሩ ወተሃደራዊ ቁጠባውን ዲፕሎማስያውን ሓገዛት ኢድሂቡ ተማሪኹ በቲ ንሳቶም ዘቕርብሉ ረድኤት ስርናይን መድሃኒትን ተታሊሉ ተኾርሚዩ ንኽርእይዎ ዝነበሮም ባህጊ ፍጹም ስለ ዘይሰመረሎም ድማዮም ክሳብ ዛ ሰዓት እዚኣ ንኸጥፍእዎ ኣብ ልዕሊ ዝጋልብዎ ጃንዳ ወያነ ተወጢሖም ላዕልን ታሕትን ዝብሉ ዘለዉ ህዝባዊ ግንባር ዕላማ ዘለዎ ውድብ እዩ ዕላምኡ ንምዕዋት ኣብ 1978 ዝተፈላለየ ሜላታት ብምጥቃም ብዘየገድስ ዝወስዶ ግዜ ድሕሪ ነዊሕ ምርብራብ ክንዕወት ኢና እናበለዩ ኣዝዲቑም ብኣንጻር እዚ ጭፍራ ወያነ ኣይመሃርን እዮም ስለ ዘይመሃርን ስለ ዘይርስዕን ንሁሉ ፖለቲካዊ ወተሃደራዊ ዲፕሎማስያዊ ኩነታት ስለ ዘየንብብ እነሆ ዓመታት ንድሕሪት ተመሊሱ ከም ዝናበለ ክትንትን ተሰሚዑ ዝገርም እዩ المجد زي كابزي أسمرها زع عسكرنا يتفتح تسعي كما يعلو ذي السند متجمرنا السند عوارح مرمر زوسده عبي سندي من تجري سنترال كوماند يزقرب أبزين السند زي استند سر سلست جنبارات يوم أجي already obvious سلزقونا مجلسون هذا سكفاي كون بتقدمي زعلان بس عد أيه دك محارب هلاي جرو سرناي صورنا دك محارب الثالثاي راما عد خالا من دفرات شعبي زفح له مخنيات من قالوا تاريخاون وتادراون كاب تاريخ انتدع جميرنا عبدنا 30 عمت كوينات عبد 78 شعبيا كاب اسمرا زوريا تنقاقيلنا بسحلا وراجع خيد استجدده درج نزم دفعات مسافر سي اوف كورس دحارس تجبرزنا عد يعقوبن ناي الى ورعوق عبي يا بركتون يرو بنت اندزي دفع مسافر سي كم استسعر الفلت سو تاريخاوي فاكتور አለው زعابي ግን ተወታደራዊ ናኤርትራ ሽቨርስ ፑንክት ወይ ከዓ ስህበት ማዕከል አስመራ እዩ እዞም ግንባራት ካብ አስመራ ዘለዎም ርሕቀት ብ100 ኪሎ ሜትር ራዲየስ ሶ ብኾኑ ኣብዚ ግንባራት ክነድህብ ኣለና ዝብል ኣሚመን እየ ስልትታት ከም ዝፈተንዎን ብኸመይ ይረሲዕሞ ኣብ እግሪ መኸል ዓዲ በጊዖን ግንባር ቡሬን ካብ ዝተጠቕሙሉ ሜላ እንታይ ተማሂሮም ናይቲ እዋነቲ ምስኣቶም ካብ ዝነበረ ጀነራል ود ورد استبهله مرحي وتهدراو كنفنا يتشفرا أبسال ساي ورار ويانه أبجنبار عصب أجديرو كنديا شحات كم زهلقة بمحرنيا أبزقرب أوان تذكروا أكافيلو نيريوم بيت إرترا أورنت لمثالي هون إنجدي بكفتنيا درجة سراويتو مريمي بالو تادس وردنا بنقرأت الله تادس ورده سراويت مرتو أياوكم بنسوم ياكو تالكو በለም ባርጎ ነው የሚያጉት ታደሰ ወረደ እንደዚህ ነው በሌላ የሥራ ዘርፍ ነው የመጣው አሁን የሰራዊት አዛዥ ነው የተባለው ቤት ኤርትራ ጦርነት እኔ ቡሬ ነው የነበርኩት ቡሬ ለኔ የተሰጠኝ ግዳጅ ከኔ ፊት ለፊት ያለው የኤርትራ ሰራዊት ክፍለ ጦሮች 8 ነበሩ 525ኛን ጨምሮ ማለት ነው ለኔ የተሰጠኝ ግዳጅ በዛ በኩል ማጥቃት ስለማንችል ይሄን 8 ክፍለ ጦር ለ3 ቀን ማቆየት ነው እኔ ያስኩት ደግሞ አንድ ክፍለ ጦርና አንድ ብርጌድ ነው እዛ 8 ክፍለ ጦር ነው ያለው ልባር አሁን እንግዲህ ይመስለኛል ያኔ እንደምናየው የኤርትራ መንግስት ዋና ማጥቂያ አቅጣጫው በቡሬ በኩል ነው የሚል አሳሰብ ይዞ ሊሆን ይችላል ያን ሰራዊት 3 ቀን አስቆይቻለሁ ነው ከዛ በኋላ በዛ በኩል ውጊያ አልተደረገምና እሱ በአዛዥነት መጣ በአዛዥነት ከዘራያ እንዲያሽከረከረ መጣና ጦርነት ጀመረ ተጨፈጨፈ አንድም ቦታ ፈቀቅ ማድረግ አልቻልንም አንድ ክፍለ ጦር ያመጣል ያስገባል ይጨፈጨፋል ሌላ ክፍለ ጦር ያመጣል ያስገባል ይጨፈጨፋል ብርግስካ እትዘጋጠመ ንሱ ግንባር ከምት ኩሉ ዝፈልጦ ዑብታን ፈኸራን የለን ወያነ ወየዶአ ሓንጎላይ ተዓደሎ ነበር ኣብ ሰማንያታት ዘድልን ዘየድልን ፍንጭራ ኣብ ዝተጸምደሉ ወቅቱን ህዝባው ግንባር ሓንት ሓጻር ዘረባ ጥራሕዩ ኣተንፊስሉም ትምባል ስለ ዝመረጽና ትሚልና ኣለና ንእትብል حتى الزربات راح بموسى نستوها بملسي ويانمو بخميك ذكره
هدوي فنان بينكم دنيا لبع بيو إلى تعبير سمعنا ورد شعريات من تصوير أبدي جد لو بدأقول وبلطور كان يموتع كيلة عقمنا لنا إنا تبهلي عقل زي الحسود أوش تهجر وطعين ابن سب قيدو زين علم بكيف قلي فرح فرحدا عمل حياته ملسي نابا كل شمرا ويانه أيكونندو نعسرا 30 عامتات كاب كلتشن عسران كساب كلتشن عسران كلتن أبز نبرا كلت عامتات نزكيادو ورارون أيذكروون يوم ويون كذكروا فتصم هيدلين بغمي كذكروا أشياء قلتم نزقبروا تسايكي خيترفه ناينكو حقوسكمن حقوسنان ملأختم بمرخبي بزحان أما حلالي فومون أيسكو فومن أبزي كربان حتى رنجزي تراح بايتو تصدح حبرات هاقرات زبهال نجاندا ويانين معوات نعسر تسلست جزيو أخيبا كايدوم إذا جفرا انتاي زي قبرة نيرترا بصوتاو عامسن كالين كسيسوم اقادا كأوجو بميسايلات ويانه مريت إرترا خارسو نتبي حقس ترقاقص مريت إرترا بعد من كبابين داقماين مقبات مساشا قلتهم تمشاتيروم زتوقعزو ورحقات عم علبيو خيبسحي نام مبقس يوم مستملسو اتتسلالوهم مساشا قلتهم مليسو سماي عريقوم بدحرزن تخونو ناي تمهارون نزرقبوا ناي جزين سلامن الدل تتقيمهم أبكل لا تعمحران عفرن زي بحال زسكحكح قفعتاتين فتسيمهم أبزن كل التقللات عمحران عفارن وياني كاب كرامات كل تشحن عسران حدن كاب زوردو زي تقلتن زي تخننن تكبارات نقنت أرقابو نمزخاخري كل تشحن شمون تميتن سالسان حدن نصهان عمحران عفارن بستو الدب مقدي بتشفرا وياني تقنسيلوم شحن 350 كالوت فتسوم سنكيلوم 450 كلتن أمحران عفارن بإسباوي التحزا تساغيوم 74 أبي كم زعاتو زي تفلطون بويانة زي تصورن دمالو بزي كازي اسران 334 جزاوتي بشفرا ويانة أبكللات أمحران عفارن تقاسيلوم ني 50 كلتن شح سدرا شمون تميتن صان حمشتن شحن 620 كنتال أخلي بويانة تزريفوم كبتي بويانة تزميتن اسران شمون تنشحن 544 دكانات بزي شفرا تسريقوم كلتا شحن 500 تكالات عنا أبزن كللات مالت كللات أمحران عفارن عنين ببليونات دولار زواقو نبرت بشفرا ويانة ناب تقراي قعيزوم ازي أب كلتا شحن اسران حدن أوش تخل التوارح زتفتسمه قفعتات ناي شفرا ويانة يب إذن كالن قفعتات كم تفتسمه بدرجة عالمون انتقونه نسب أو مسالات نتابق إنا زبلا محبرات أصبقن يفلطوين جاندا ويانة نزب مقبارو ولاون زن تكالاتن هاقرات معرابن انت فلتا والحان تقال كوملقا دليان كاب قدمون كوملقا دليتاي نبرانن مغنياتو نت اكي تقبارات نخفتسم نويانة بعلاتن سلا زتبابعون سلا زموولون بأنصار زقن كورتا قلبت كوينوم نتا بدل زي بالله هاجرنا إرترا بإجدا نمنبركاخ كوجايون كلو فتسم أي سلكيومني زم وجنات زياتهم يقداس إرترا أب كمزة عمسلة حصر صراح سلا زي توافر دمبرس زبلاون أيقونن نتتمالي بواجهي وزيجاتاتا زرقبتو مسلاجن نزخنة فتسم حليفة أي تهبنيا أب هاجرات معراب يكون أمريكا أفنياتات قديات وصاي بمكيار توكل تقرن أفريقيا بممزاز أب حفشاو بايتو ودب حبرات هاجرات بايتو تصطتا سنيت أبيات تصحف السبعة مسلاتن كالئن سلستقع عسكان سل زتلوا وخانكا نتحق مقيار فتسم زكا على يكونن ويانا أبكعيو كدحنون أي كالنيو كوينات هاي فرحون ممهر كوينات سحول بقودو مفابت قداموت
سلامي قرميتو أزاميدو امبر انت فيتو فلوت عدو تحزيه ولون تديدو تحزيه ولون تديدو جنجم عليك هاي زلام بسا ترتر بعد مسفر وارسا قول بعد سجر نصورنا أي تقبهم يتقضوا كلنا كلهم واحد زخبركم من زخبركن انت قطعتلتنا مايك هامر استبهله فلو يلوخ حبرات منغستات أمريكا أبقرنا أفريقانا بعسرة مسكرم كلتشان اسران كلتن أبزهابو غازيت أو مغلزي تولي زلو سالساي زوريا واتحادراو عندرا بويانا مبقاسو زمات قمزي كونه بقالو الرقاقيتو نيريوم كم زخبل دماي تزاريبو زنبرا أنا نبوصوتين بغلتنا حاسة مقالة أبزبس احنالو مراحة تقراي نتوخلو وق يدالو خمز نبارو نتصريوم بزيا قلقلتات كم زيلنا هنكتصل عين خقلنينا إلو مني نيروم كبل تزاريبو نيرو ازفلو يلوخ حبرات منغستات أمريكا مايك هامر مرحت ويانا مدبو مقدمهم نمايك هامر منقاروم نعنا نإرتراوان برك زينا يكونن عندرهم كاب فلما باروخوت لأخت خمز نبارو حيالو مزخاخري متكاس يكاليو دحر فشلت كالاي عندرا ويانا بعصر تتحساس كلتشن عسران حدا كام مراحتي نايتي جاندا زخونه فالسو جنرالوم اب تلفزيون قريبو أمريكاويان ويانا أديس أبابا آتيو مسكالو السلفتات لفنت خفتر يدرخوو منباروم مقلعو أيرسعن جن سلامنتاي أكلتشان عصر شمونتن عامة مرت حدش منغسي إثيوبيا مس إرترا سلامن محزنتن كفتر موسانو أبزوبانا تصفو معرافيو أغل كيلو هزب تقرايون كم أكال هزب إثيوبيا متن كابتس تفتر سلام كربح زعبي عدل نير ويوم زراقي انكولوغن صروي ماي أي ستاني خمز بحال إزم عبالزي نربحانا يكونن زبلو نايرحوق حيلتات معراب نتوم كاب سلطانان كراريوم نمقالز برغوغو مرحتي جاندا ويانه بواغا هزب تقراي تسفوقو نهزب تقراي كتسلمتو أتبيع أمم فلوي لؤو حبرة أوروبا بقرنا أفريقيا زنبره ألكساندر روندوس زتبهلا أوروباوي أبحاد القاطامي كم زخبل منش سقاطهم درقحيوو نيريوم ناي ويانه واتحادراو عقمة تمليسو أب إثيوبيا مساقاقر منغسي كساب زي قومه إيرترا إثيوبيان سومالن فتيرو موزلو خيدان دلديلو نمبرقاوي قماقم كرنا أفريقيا كوكوز أصرو تخلولو إلو نيروم نتي حبرت نايزن سلسته هاقرات كم سقات ناي أوروبا دما يقوز إروام زقرميو أوروبان كرنا أفريقان كمزي بناي مريد دوباز زراخبا قربا بتو تقوز إرليسي سلام نايزن سلسته هاقرات قدنت كزرق كمزلو أتم بيهو نيرو ازي ألكساندر روندوس زتبهله أوروباوي بعل سلطان زنبره قدمي قجت تقراي بسالسا مسكرم كلتشن عسران عامة مرت التسنادئ مستراوي سند ويانه بقديو معراباوان تلوا چاينا بقرنا أفريقا خمسة سكفوم بزدما أماراتي كناديو تقديدوم كمزلو يتقسمو جاندا ويانه شاقلوتهم مزميزو طبق متأثار فتيرو خمزلو أبت سندو يحبر مرحت ويانه بربعة حدار كلتشن عسران ليتي نسميناو ازي سراويت إثيوبيا حدقا كوت قوان كلهم بقر بزي بارخوت نايزم هاقرات كم زي نبره كنتسرالنا يخيليوم ازي كابيس آوي سقمتزي اب هزبي إثيوبيا بحافشا اب هزب تقراي هزبتات امحران عفارن دما بفلاي اوريد وزلو قزيف سب او هلكيتن عنوتن زحنخ زانتا عبدانيوم عندرا ويانا نهزب تقراي لكيمو اب عزقتي مستشمة معراباوان ابرتي عمز وجاجو بزي مخنيات اينبرن اتم وجاج حجون يقصلالهم زيادة كلو زسكفهم جمار خوينات منيو دراخخه باتي وريدو زلو قزيف هلكيتن عنوتنك تحتاتي منيو زبل سعيبو زمت قبؤن حقاون حطيو أفرحيوام ازون نزو ما شكلتو ويانه زحتت حقي انت اللي مالتيوم زرعت عقرقر بتعقن بودن كنيت كنزحو وتصنحو اب تقراي تفتصيمو زبهال هلكيت نايكوينات قبن عنوتن زرفان صوتاو عمز
ጥሜትን ጭንቅን ወዘተ ዘአርምኡ በብዓይነቱ ናይ ምሲጣን ዘመተ ጠቐነን ክስን እምበኣር ዕላምኡ ብቐንዱ ነዝገበን እዚ ንምኽዋል እዩ እምብዛ ገዚፍ ህልቂትን ዕንወትን ክፍጠር ዝደረኹ ወገናት ካብ ተሓታትነት ንምህዳም ዝዓጠንዎ ዕብሎኻ ግን ታሪኽ ዓለምና ፍጹም ክድምስሶ ተኽእሎ የብሉን ብርሃን ፀሓይ ምኽዋል ኣይከኣልን እዩ ራትን ክቡራንን ተኸታተልቲ ኤሪትርያን ሚድያ ኔት ኣስመራ ናይ ሎሚ ትሕዝቶና ኣብዚ ፈጺምና ኣለና ከምቲ ኩሉ ግዜ እንብሎን ስራሕና እውን ውፅኢታውን ክኸውን ኣዝዩ ስለ ዝሕግዘናን ሳብስክራይብ ሼርን ላይክን ምግባር ፍጹም ኣይትረስዑም ካልእ ግዜ ብኻልእ ትሕዝቶ ክንረኸብ ኢና ኤፍረም ግደ ንኹላትና ሰላም ወሰናይ ዓወትና ሓፋሽ ወዮ ጆንትራዩ ኣይተማህረን ድልየት የብሉ ዝበልኩሞ ነቲ ኻትቕ ንብል ንፈትን ኢልኩም ዓይንብለይ ስንብለይ ዝኣተኹሞ ፊናት እቲ ትልዕቅዎን ዘካሻ ምሽወት ነበርኩም ጅግና ውላድ ሳዋኸ ርኢኹሞ ዶ ኣብራኩም ሓምሽሹ ናቤኻ ዕብሩ ምሩኻትኩም ንጋዜጠኛታት ዓለም ዘረከበ ቆራጽ ኤርትራዊ መዓንጣኸ ከመይ ረኸብኩሞ